ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ، ھۆرمەتلىك قېرىنداشلار. بىز ھازىرغا قەدەر خىتاينىڭ بىزگە قىلىۋاتقان، شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنىڭكى دىنىي جەھەتتىكى جىنايىتىنىڭ سالمىقىنى، ئۇنىڭ دەرىجىسىنى، ئۇنىڭغا قارشى تۇرۇشنىڭ ۋاجىپلىقى، پەرزلىكىنى بىز ناھايىتى كۆپ قېتىم تەكرار-تەكرار دېدۇق. چەت ئەلدىكى دۆلەتلەر، باشقا دۆلەتلەر، تۈركىيە دۆلىتى ۋە باشقا ئىسلامىي مەملىكەتلەرنىڭكى بىزنىڭ بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلۈشى ھەققىدە ھەم نۇرغۇن تەشەببۇسلاردا بولدۇق، ئۈمىدلەردە بولدۇق، چاقىرىقلاردا بولدۇق. بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن يەنە بۇ قېتىم بۇ ۋاقىتقا قەدەر ئەسكەرتكەن بىر نۇقتىنى ئەسكەرتىمىز ۋە چاقىرىق قىلىمىز، قېرىنداشلار. بىز باشقا مىللەتلەر، باشقا دۆلەتلەر بىزنىڭ مەسىلىمىزگە كۆڭۈل بۆلسۇن دەيدىغان بولۇپ قالساق، ئالدى بىلەن بىز ئۆزىمىزنىڭ مەسىلىسىگە ئۆزىمىز كۆڭۈل بۆلۈشىمىز لازىم. بۇ بىزنىڭ مەسىلىمىز، بۇ دەردنى تارتىۋاتقىنى بىز. بېشىغا كەلگەن بۇ پاجىئە بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن پاجىئە. ئۇنداق بولغان ئىكەن، بىز ئۆزىمىزنىڭ بېشىغا كەلگەن نەرسىنى ئۆزىمىز ھېس قىلىپ، ئۇ زۇلۇمنىڭ نەگە بېرىپ كەتكەنلىكىنى ئۆزىمىزنىڭ ئەمەلىيىتىمىز بىلەن ئىسپاتلىمىساق، خەلق ئالەم، دۇنيا، خەلقئارا ۋە باشقا دۆلەتلەر ۋە باشقا مىللەتلەر، باشقا خەلقلەر بىزگە قانداق بولاپ ساھىب چىقسۇن، ياردەم قىلسۇن، قېرىنداشلار؟ بىزنىڭ دەردىمىزنىڭ تەسەۋۋۇردىن ھالقىپ كەتكەنلىكىنى، بۇ ئىرقىي قىرغىنچىلىق دېگەن گەپنىڭ قايسى مەنىدە ئىكەنلىكىنى بىزنىڭ ئەمەلىيىتىمىز ئىسپاتلىشى لازىم، قېرىنداشلار. بىز بۇ دەۋانى فېيسبۇكتا ئولتۇرۇپ، ئۆيدە ئولتۇرۇپ ئەمەس، مۇشۇنىڭغا ئوخشاش يوللاردا تۇرۇپ، سىرتقا تۆكۈلۈش ئارقىلىق بىزنىڭ دەردىمىزنىڭكى نەقەدەر بولغانلىقىنى ئىپادىلىشىمىز لازىم. بۇ باي ئەسكەرتىپ ئۆتتۈم. بىزنىڭ ئىمانىي بۇرچىمىز ئەسلىدە. بىزگە ئىسلام دىنىمىز، بىزنىڭ دىنىمىز، بىزنىڭ ئىمانىمىز زۇلۇمغا قارشى تۇرۇش، ئۆزىنىڭ دىنىنى، ئۆزىنىڭ ئىمانىنى، ئۆزىنىڭكى ئىززەت شەرىپىنى، ئۆزىنىڭ ۋەتىنىنى، ئۆزىنىڭ بايلىقىنى قوغداشنى ۋاجىپ قىلغان دىننىڭ مەنسۇپلىرى بىز. ئەمما بىز، مەن مۇسۇلمان دەيمىز، نە دىنىمىزغا ئىگە چىقالمايۋاتىمىز، دىنىمىزنىڭ مەسئۇلىيەت، مەجبۇرىيەتلىرىنى ئادا قىلىشقا كۆڭۈل بۆلمەيۋاتىمىز. ئۇيغۇر دەيمىز، شەرقىي تۈركىستانلىق دەيمىز، ھېچ بىر يېرىمىزدىن بۇ سۆزىمىزنىڭ ئىپادىسى كۆرۈلمەيۋاتىدۇ، قېرىنداشلار. بىزنىڭ مۇسۇلمانلىقىمىز ئىپادىلەنسۇن. بىزنىڭ مۇسۇلمانلىقىمىز بىزنى ئاشۇ مۇسۇلمانلىقنىڭ تەقەززاسى بويىچە ئىش قىلىشقا ئاپارسۇن، ئۈندۈرسۇن، ھەرىكەتلەندۈرسۇن. بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىمىز، بىزنىڭ ئۇيغۇر بولغانلىقىمىز، ئاشۇ دەردنى تارتىۋاتقانلارنىڭ ئۆزىمىزنىڭ بولغانلىقى بىزنى بىر كوچىغا چىقارسۇن، ھەرىكەتلەندۈرسۇن، قېرىنداشلار. بىز ئەمىل، مىڭ سۆزلىگەندىن بىر قىلغان ئەلا دەيدىغان گەپ بار. ئەمەلىيەت بۇ. قۇرئانى كەرىمدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەم، ئەستەئىزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم، لىمە تەقۇلۇنە ما لا تەفئەلۇن. كەبۇرە مەقتەن ئىندەللاھى ئەن تەقۇلۇ ما لا تەفئەلۇن. سىلەر نېمە دەپ قىلمايدىغان ئىشىڭلارنى دەيسىلەر دەيدۇ. بىر نەرسىنى دەيسىلەر، ئۆزۈڭلار قىلمايسىلەر. ئاللانىڭ نەزىرىدە، ئاللانىڭ ھۇزۇرىدا قىلمىغان ئىشنى دېيىش ۋە دېگەن ئىشنى قىلماسلىق ئەڭ چوڭ جىنايەت، ئەڭ چوڭ خاتالىق دەيدۇ. بۇ بىزنىڭ دىنىمىزنىڭ بىزگە ئۆگەتكىنى. بىزنىڭ ئىمانىمىزنىڭ بىزگە ئۆگەتكىنى بۇ. بىز ئىمانىمىزنىڭ تەقەززاسى، تەلەپ تەقەززاسىغا ئۇيغۇن ياشايلى، مۇسۇلمان بولايلى. ئۇيغۇرلۇقىمىزغا ئۇيغۇن بىر يول تۇتايلى، ئىش قىلايلى، ھەرىكەت قىلايلى، قېرىنداشلار. بىز مۇمكىن بولسا خىتاينىڭ كۆزىدە، كونسۇلىسىنىڭ ئالدىلىرىدا، دۇنيانىڭ ھەممە يېرىدە. بۇ تۈركىيەدىكى ئۇيغۇرغىلا خاس ئەمەس بۇ. دۇنيانىڭ نەدە بولساق بولايلى، شۇ يەردە خىتاي بار. خىتاينىڭ كونسۇلىسىنىڭ ئالدىدا. ئىمكان بولمىسا سۈرسە، مۇمكىن بولغان يەردە. نە بولسا بولسۇن، ئۆيدىن سىرتقا چىقايلى. سىرتقا چىقايلى، يولغا چىقايلى، ئىمكان بار يەردە، تالادا بىز ئۆزىمىزنى ئىپادىلەيلى. بۇ ئارقىلىق بىزنىڭ راست دەردتە ئىكەنلىكىمىزنى، كۆتەرگىلى بولمايدىغان دەرىجىگە يەتكەن بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى ساداسىنى ئەمەلىيىتىمىز بىلەن، ھەقىقىي ھەرىكىتىمىز بىلەن ئىپادىلەيلى، ئىسپاتلايلىكى، باشقا دۇنيا، ئەل خەلق بىزنىڭ راست دەردىمىز بارلىقىنى بىلسۇن. ئېنىڭدىن كېيىن تەبىئىي دۇنيا قوزغىلىدۇ، دۇنيا خەلقى بىزگە نىسبەتەن ھېسداشلىق قىلىدۇ، قولىدىن كەلگەننى خىزمەت قىلىدىغان، قولىدىن كەلگەننى ئايىمايدىغان بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقىدۇ، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەرىكەتكە كېلەيلى. بۇ بىرى. يەنە بىرى، بىز ئۆزىمىز مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن مۇشۇ ئىسلام دىنىنىڭ، مۇشۇ مۇسۇلمانلىقنىڭ ئۆگەتكەن، بىزدىن تەلەپ قىلىدىغان تەلەپ-تەقەززالىرىنى ئەسلىتىپ ئۆتۈش بىزنىڭ خۇسۇسىيىتىمىز. شۇ جۈملىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بار. أحب الأعمال إلى الله تعالى أدومها وإن قل دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ ياخشى كۆرىدىغان ئەمەل ئاز بولسىمۇ ئىزچىل بولغىنى، داۋاملاشقىنى دەيدۇ. دېمەك، ئاللاھ ياخشى كۆرگەن ئەمەلنى قىلىش ئارقىلىق بىز چوقۇم نەتىجىگە ئېرىشەلەيمىز. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ إن الله يحب معالي الأمور وأشرافها ويكره سفسافها دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىشلارنىڭ ئەڭ يۈكسەك بولغانلىرىنى، سۈپەتلىك بولغانلىرىنى، جانلىق بولغانلىرىنى، گۈزەل بولغانلىرىنى، مۇكەممەل بولغان، كۈچلۈك بولغانلىرىنى ياخشى كۆرىدۇ. ئېسىل بولغانلىرىنى ياخشى كۆرىدۇ. ۋايىغا يەتكۈزۈپ قىلىنغانلىرىنى ياخشى كۆرىدۇ. ناچار بولغانلىرىنى، ئاجىز بولغانلىرىنى، جانسىز بولغان ئىشنى ئاللاھ خالىمايدۇ، ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. بىز قىلغان ئىشتا قولىمىزدىن قانچىلىك كەلسە، ئەڭ يۇقىرى تەرەپ بىلەن، ئەڭ يۇقىرى چەك بىلەن قىلىشقا تىرىشايلى، قېرىنداشلار. پۈتۈن كۈچىمىزنى چىقىرىپ قىلىشقا تىرىشايلى. مۇشۇ تىرىشچانلىقىمىزنىڭ بەرىكىتى بىلەن جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا دۇئالىرىمىزنى ئىجابەت قىلىدۇ. مۇشۇ تىرىشچانلىقىمىزنىڭ بەرىكىتى بىلەن جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۆزى رازى بولىدىغان، بىز مەقسەت قىلغان، بىز ئېرىشمەكچى بولغان يوللارغا ئېرىشتۈرىدۇ. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. بىز ھەققىمىزدە بىزنىڭ رازىلىقىمىزنى ئىزدەپ يول ماڭغان، تىرىشچانلىق كۆرسەتكەن، غەيرەت قىلغانلارنى بىز يولىمىزغا باشلاپ قويىمىز، بىز يېتەكلەيمىز دېگەن ۋەدىنى بەرگەن ئاللا. بىز تىرىشچانلىق قىلىش ئارقىلىق، قولىمىزدىن كەلگەن كۈچنىڭ ھەممىنى چىقىرىش ئارقىلىق ئاللانىڭ ياردىمىگە ئېرىشەلەيمىز. قېرىنداشلىرىمدىن يۇقىرىدىكى گەپنىڭ خۇلاسە سۈپىتىدە ئۈمىد قىلىدىغىنىم، بۇ نەچچە ئون ياكى نەچچە يۈز قېرىندىشىمىزغا تاشلاپ قويماستىن، قولىمىزدىن نېمە كەلسە، خالىساق مۇشۇ يەرگە چىقايلى، خالىساق باشقا يەرگە، خالىساق نېمە ئىش قىلايلى، تەشۋىقات ۋارىقى تارقىتايلى، سۆزلەيلى، بىمە چاپلايلى، نېمە ئىش قىلساق قىلىلى، بىر ئىش قىلىلى. بۇنى ھەر قانداق ئادەم قىلغىلى بولىدىغان ئىش. چوقۇم بىر تەشكىلات ئوتتۇرىغا چىقمىسا ياكى ھۆكۈمەت رۇخسەت قىلمىسا قىلغىلى بولمايدىغان ئىش ئەمەس. جىق قىلغىلى بولمىسا ئاز قىلىمىز. نېمە قىلساق قىلايلى، بىر ئىش قىلايلى، قېرىنداشلار. جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا بىزلەرنى، ئاشۇ قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇشقا يارىغۇدەك، شۇنىڭغا ئەسقاتقۇدەك ئىشلارنى قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. قىلغان ئىشلىرىمىزنى زايا قىلىۋەتمىسۇن جانابى ئاللا. بۇ يولدا جانابى ئاللا بىزلەرگە تېخىمۇ ئۈنۈملۈك يوللارنى كۆرسەتسۇن. تېخىمۇ ئۈنۈملۈك خىزمەتلەرنى، جانلىق خىزمەتلەرنى قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن جانابى ئاللا. بىز ئويلىمىغان يەردىن، ھېس قىلمىغان يەردىن جانابى ئاللا بىزلەرگە ياردەمچىلەرنى ئاتا قىلسۇن. ئامىن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.